ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز سىلە رەھىمنى ئۇلاشقا، مۇناسىۋەتنى باغلاشقا بۇيرۇيدۇ. مەسىلەن، بىزنىڭ ھەممىمىز ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەججەتۇل ۋىدائدا، «كلكم لآدم وآدم من تراب.» ھەممىڭلار ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدىنلا بىزنىڭ ئىنسانلار بىلەن مۇناسىۋەت باغلاش مەجبۇرىيىتىندە بىز. ھېچكىمدىن مۇناسىۋىتىمىزنى ئۈزۈش ھوقۇقىمىز يوق. ھەممە ئادەم بىلەن خۇددى قېرىنداشتەك ياشاش مەجبۇرىيىتىندە بىز. مانا بۇ ئاللا بۇيرۇغان سىلە رەھمى. قۇرئان بۇنى بىزگە ئالاھىدە دەۋاتىدۇ. جەمئىيەت مۇناسىۋەتلىك جەمئىيەت بولسۇن. جەمئىيەتتە ھەر كىشى باشقىلار بىلەن باغلانسۇن. مەلۇم بىر مۇناسىۋەت بىلەن باغلانسۇن. يەنى ئەقەللىسى دادا-بالىلىق مۇناسىۋىتى، ئەر-ئاياللىق مۇناسىۋىتى، قېرىنداشلىق مۇناسىۋىتى، قۇدا-باجىلىق مۇناسىۋىتى، مەسىلەن، ئۇندىن كېيىن مەھەللە مۇناسىۋىتى، ئۇندىن كېيىن بىر مىللەت مۇناسىۋىتى، بىر دۆلەت مۇناسىۋىتى، ئەڭ ئاخىرىدا ئىنسانلىق مۇناسىۋىتى بىلەن ئىنسانلار ئۆزئارا بىرسى-بىرسى بىلەن باغلىنىشى كېرەك. بىز بۈگۈنكى كۈندىكى جەمئىيىتىمىزدىكى ياشلار ئوتتۇرىسىدا كۆرۈۋاتقان بەزى يولدىن چىقىشلار ھەققىدە سۆزلىسەكمۇ، ياشلارغا مالامەت قىلماسلىقىمىز كېرەك. ياشلاردا مەسىلە يوق. مالامەت قىلىش توغرا كەپ قالسا، بالىلىرىنى، قىزلىرىنى تاشلاپ، ئۆزئارا مۇناسىۋەتلىرىنى بىكار قىلىۋەتكەن ئاتا-ئانىلار مالامەت قىلىشىمىز كېرەك. بالىلارغا چوقۇم روھىي جەھەتتە ئۆزىنىڭ ساھىبسىز ئەمەس ئىكەنلىكىنى، تۇغقانسىز ئىكەنلىكىنى، ئۆزىگە ئىگە چىقىدىغانلارنىڭ بارلىقىنى، جەمئىيەتنىڭ ئىگە چىقىدىغانلىقىنى، مىللەتنىڭ ئىگە چىقىدىغانلىقىنى بىلدۈرەلمىگەن ئاتا-ئانىلارغا مالامەت قىلىش كېرەك. ئائىلە مۇھىتىنى يوقاتقان بالا، ئائىلىدىكى مۇناسىۋەت ئىلىشكىلىرىنى يوقاتقان بالا ھايات مىزانىنى يوقىتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەرنىڭكى ئۆزئارا ھاياتنى ۋەيران قىلىدىغان ھەر قانداق بىر مۇناسىۋەت ياكى ھەر قانداق بىر مۇرەككەپلىكتىن، ھەر قانداق زىددىيەتتىن خالىي، دوستانە، بىرسى-بىرسىگە كاپالەتلىك قىلىدىغان مۇنداق بىر ھالىتىنى ئىستەيدۇ، مۇئمىنلەرنىڭ مۇنداق بولۇشىنى ئىستەيدۇ. دېمەك، خۇلاسىلىساق، سىلە رەھمىنىڭ بولماسلىقى پۈتۈن ئەۋلادلارنى زايە قىلىدىغان بىر ئەھۋال.